ڇا ڪيون سچ ٿا چئون ماڻهو ٿا ڪاوڙجن، چپ ٿا ٿيون ته اسان ملان حرام ٿا کائون، ڪاڏي وڃون اسان پاتائون اچي. همراهه کي ٻن ڪلن جو ڪڪڙ وٺي ڏيو زال کي، چي خيال ڪجان مهمان اچي ته ڪهنداسين. هوء پئي ٻوهاري ڏي، آيو جو ٻلو ته ڪڪڙ کڻي. گهڻئي ڀڳيا ٻلي کي ڪٿي. ڏونگري کڻي بيٺي، چي ٻلو لوڙهي مان نڪري ته ڏيانس ٻرو. ڪڪڙ ته هونئن کائي ويو، مڙس ته ماري. جيئن ٻلو نڪتو ڏونگري ڏيس ته ٻلو بولاٽي ڏي ڪري پيو، کڻي ڪاتي ٻلي کي. ننڍيون ٻوٽيون ڪري ڪارا مرچ وجهي تيار ڪري رکي. پٽ رات ڏسي ويٺو ته امان چري آ ڇا؟ ڇا پئي ڪري؟ مڙسس آيو، ماني اڳيان رکي پاڻ پويان ٿي بيٺي. پٽ کلي بيٺو ته پڻهين چيو، ڇورا! کلين ٿو ڳالهائين نه ٿو؟ چي ڳالهايان ٿو ته امان ٿي مار کائي، چپ ٿو ڪيان ته بابو ٿو ڏلو کائي. ڪاڏي وڃان مان اچي وچ ۾ ڦاٿو آهيان. اسان ملان به ائين وچ ۾ ڦاٿا.